باش درفتي بوبي لا هكا بخوف برادا اوا برادا اوا تقريبا والله اش قد ما تريدوا اخذوا والله انظر على الطهارة ويتا كيراتها استا امرو بلاده اصورينا ناكل عنا كانا نالوشت ماندي لزياتي لا مال وريقرن لا دو نيسان زيت وريقرن دو نيسان زيت لو خوش ترتي استعرينو زين رياكشني من على كان توني بدريان خوش بلان اعتياديات توني زين توزع بيشي بيانين بويان صوتو موتي ودركين ولو طعم يا خاتي تيانيا ووو ايش داني هالقرم هستان لك عمي هالقرم ورن چەند تانی ساڵی گرم سیارەکەی دواوەش پێیەتی بیبە حەزت لە کامەیە بیبە سەرچاو سەرچاو فەرمون بیبن فەرمون سەرچاو وەرە هاني دەست خۆش ئەو تا شتێکی کەش چۆنی کوڕی قۆس چۆنی کوڕی قۆس وەرە بەرادەکە و بەرە حەزت لە کامێ بیبە سیارەکەی دواوەش پێیەتی بیبە هكا بخوف برادا ئەوە بەرادە بازڵتە سیارەکەی دواوەش پێیەتی بڕۆ چ تێ بیبە شوەیەکی زۆر هەڵی کرد بەس پێشم عیبە تەسبیدی کەم دۆزێ بەڵام خۆی ڕیاکشنەکەی خۆشەوە يان سيرك عندهم إنسان زيت يعني بلانو ورن برادي كان ورن أوا تقريبا لامبورغينيا درجة بكرة بخو كامت يا بيبا بيبا كامت يا بيبا بدلتا إذا بخونا استلش بلدي أو يدواوش بيويتي نعم لو جواوش ورقرن طوابو ما شاء الله شوني كوري جوان ام جوانا ما فيها كامت يبيبا طواو ها تو چی ته حضر كامية ها همه ته ها كامت ته ما امیان دقیقا ارجی که همه را همش برم امیان دقیقا چی که دانی کی کش خود بزیره کمی تولم دانا ها دیگه حستان لکامی سیارکی دواوش تیاتی کامت یه بیبا امانش برا اوی دواو دی کامت تانه بیبا ورا کامت یه بیبا حز لك عمير بيبا او ايقاش برون بيبا سرچاو بيبا ورا هرا بابي ده پنجركو بيبن بوس لو ديو ورن الله عربي ناظم بس داني القى دوانا؟ ايه عشان ادوني دوان هرجي كيشي دوني بس سموينا يكي دانيا دي الله اوانش تو اوانش سير راكن ألمانيا لينا اشتي هاي نديو يتحمى ما هالوينا بعض هالوينيا يجيج وزول هالوينيا جنزيكا برات جدي بيبا سيارة كده واش بيبا يستان بيبا كامل تحت تاني بيبا تاني بيبا أو جوا واش برات بس ده كم بدأ خطاب بس واش ايش عيني بدأ
جا ئێستا ئەمێ بڕۆمە فەرع دوور بێت لە سیارە و شتیکەوەوانە یعنی خەڵک زۆر پیای نەڕوە تا چۆن لە سپرایزێکی گەورەتر بێ بۆ خەڵکەکە مجمع ناڵە باش یەک ڕەتلی لێیە وەرن بەراتی کەن دەرگاکە بکەرەوە بۆ خۆت لەولاوە لەولاوە يلا ايش قد ما تريدوا اخذوا يلا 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 تاو يلا بالعافيه ها هي ها يلا خلاص يلا هاي خلاص ساعد بابا ساعد بابا بيتي هاي بابا والله يا أنزل عتها ويتا كذا أصبحنا بالشنو قول وزوي كنت نيسان وانا كارتوني كا لازم جابش يلا انا كان جايب لين سن كارتون درسو زوري يلا بابا يلا درنا شنو الدكان كان مهم نعلى بيبن كامت أنا بيبن بدلي خود سن تيالي كده كامت تيال كده تمام باش بيبا تمام بيبا أول جواب إيش بيتي برون اللي دست خوش لا قابلت أما أيتو كامل أما ها تمام يلا درگاه کب کرو بخو درگاه کب کرو کامت دانه بیبن او جواش پیتی سرچاو سرچاو درگاه داخل دست خوش کامت ای بیبا ایره فرعك يودي نعيبة وعيب والله عيب يا بايك ساعة خلينا نجيبه سرسا يا قواك فرطناش يا دانك يكتوس هريك بغازي بيبا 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 سمع حتى ها طاو من حالة بسيطة لو دي ورا ودي بس زور ما ببومنا عليك جمينة بيبا طاو طاو بيبا ها اي بيبا طاو حمد سردار باش وازن فرتنا شغله نقلك خوش تربه سمعت مالي برزيني انفورا باجا ثم برادي يعني طبعا بيمنوتو يم بانم كردو تدروا سيريا براديكا توني شتي خوش بيني حمو يصرف صرف بقاقا بوبكيكا بي فريكش خوش زاري فريتي بوبكيكا بفريك ايش براديكا انا استلا بسكريم شي ليه
بەس کام ئەش بەرەگەرەتە سارەکەی دواوەش پێێتی بۆستا بیبە ئەیش پێێتی بڕۆن لەوی وەرگرن سپاس دەکەم بیبە تەواو چیتر چیمان مایەوە دوانمان لەمە ماوەتەوە و دوانیش لەوە ڕامیش پێی نەماوە ژاتی ناخیری ڤیدیۆکەوەکووە بینەوەنە کاتۆنمان کڕی ئەم ڤیدیۆم بەڕاستی نەکردەوە پیشان ئێمە هاچیەکەم و چی ناکەم حەزم کردەوەش ئەو ئەکسپێریەنسەتانە بێوەکو ڤڵۆگێکە لە شەی بەرادا لەگەڵما بنجانم مناڵەکان چەند ریاکشنیان خۆش بوو چەند شتەکەیان پێخۆش و دووسایی جوان ببینیگەن شتدا بەشکەنەوەوانە هیوادارم خەڵکی کەش ئەمان لە ڕۆژێکیان دووبارە کاتبوو ئینشەڵڵا لە بەرادیدا هەموو گروپی ڕۆیڵ کڵەب باشتاکەین ئێستا شتێک بوو ئەم شەو تەنها هاوبەشکەوە نەبوو بێتتر پلانم بۆ دانابوو بەڵام ڕۆژێکی خۆش دەرچوو شەوێکی خۆش دەرچوو وەک وەرینەوە نەبوو